نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، مروچی سیرت موضوع ءِ دومی قسطیں اور مرچگی مئے موضوع و بیان معراج بابت ایں۔ پرچا کہ اے اللہ ءِ قانون و سنتیں، ہر تکلیف و پریشانی ءَ چہ بعد اللہ ءِ نیمگا خوشی لازم استیں۔ کدی مردم پریشانی، پریشانی ختم بی، خوشی رسی ہم۔ کدی مردم خوشیں، پدا پریشانی ہم کیتیں۔ تو اللہ ءِ رسول ءَ را مشرکینانی نیمگا ہر تکلیفی کہ رسگیا واجہ رست، آ ہر تکلیفی دیگیا واجہ را دات۔ تو اللہ تعالی وتی نبی ءِ شان و مقام و درجہ ءِ بلند کنگ ءِ خاطرا آئی ءَ را معراج کنائینت۔ دنیا ءِ مردم تئی گپانی گوشدارگ ءَ تیار نیاں، تئی چارگ ءَ تیار نیاں، تو بیا منی اللہ ءِ نیمگا کہ منی یک مخلوقی پرشتہ ایں، آنی گوما ہم تو ملاقات بکن، نبیانی گوما ہم ملاقات تو بکن۔ اور منی واجہ دوست و براتاں، واجہ ءِ تکلیف سک باز زیادہ بوتا۔ یک نیمگیا بی بی خدیجہ وفات بوتگا، ابو طالب ہم وفات بوتگا۔ تو واجہ گوشتی منی واسطہ گمے سالی۔ نوں اللہ تعالی وتی حبیب ءِ تکلیف دور کنگی اتاں، آئی ءِ بوجھ ہلکا کنگی ءَ، تاکہ مزید منی نبی ءِ حوصلہ بہ بیت، شان بلند بہ بیت، تاکہ پدا ہم وتی کارا را گیشا چہ گیش جاری بکن۔ نوں اول ہمے بسمجھے کہ معراج اے اللہ ءِ رسول ءِ معجزہ ایں۔ ہر نبی ءَ اللہ پاکا معجزہ داتا۔ اول نوں شما حیران بے کہ معجزہ گوشاں چیا را؟ معجزہ ہما چیزا را گوشاں، ہما عادتا را گوشگ بی کہ عادت خلاف یک کارے بہ بی، آئی نام معجزہ۔ عادت خلاف یک کارے بہ بی، حیران کنیں چیزے ظاہر بہ بی، آئی نام معجزہ۔ ہاسیں کار چی؟ سوچگ۔ بلے ابراہیم خلیل اللہ را نہ سوچگا ایں، اے عادت خلاف ایں۔ پرچا ہاسیں عادت ہمیش کہ بسوچی، بلے ابراہیم نہ سوچگا ایں، اے ابراہیم خلیل اللہ معجزہ ایں، اشی نام معجزہ۔ دریائے کار ہمیش ایں کہ مردم آئی توکا دور کا ایر ببوڈینی۔ بلے موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی قوما گوں اے سرا پتری آ سرا در کے۔ نہ بڈگا ایں، عادت خلاف بوگا ایں، اشی نام معجزہ۔ چک مات شکما پیداک بوتگاں کوراں۔ عیسیٰ علیہ الصلوۃ والسلام دستارا لتارتا، آنی چم پچ بوتا، آ کہ مرگی بنائینتا، اللہ نام گپتا، دور داتے آں بال کتا۔ اے عادت خلاف ایں، ایشی نام معجزہ۔ پرچا کہ چمے لتارا کسی چم پچ نہ بی، بلے عیسیٰ علیہ السلام لتارتا، اللہ گما چم پچ بوتا۔ اے اعزاز، اے مقام، اے رتبہ اللہ پاک عیسیٰ علیہ السلام را داتا، ایشی نام معجزہ۔ شما نوں سمجھے کہ معجزہ چی را گوشاں؟ سنگ گپ نہ جاں، ٹھیک ایں؟ درچک وتی جاگہ اود شوت نہ کاں۔ اگر آ برو نبی دستا، نبی حکم مطابقا، ایشی نام معجزہ۔ پرچا عادت ہمیشی سنگ گپ نہ جاں۔ درچک ادا بگر اود نہ رو۔ بلے وھدے کہ پاکیں پیغمبرا گوشت، تو برو آ سنگارا بگو کہ ترا واجہ محمد رسول اللہ تواریں۔ آ سنگ آپ آ لمبا، آ حرکتا لگے سوران، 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 آپ توکا بوک وران بوت واجہ نزدیک۔ منی واجہ دوست براتا۔ ایشی نام معجزہ۔ نوں ما لمبا نہ کنیں گپا، نوں شما سمجھے معجزہ چی را گوشاں، اے شما سمجھے۔ نبیا چی یک حیران کنیں چیزے ظاہر بی، آئی نام معجزہ۔ موسیٰ علیہ السلام وتی لٹا را دور داتا، بلائیں سیاہ مارے بوتا، پدا گپتگیں ہما لٹ بوتا۔ اے عادت خلاف، من تو لٹا دور بدیاں مار نہ بنی، بلے اللہ حکمہ چی آ بوتا۔ نبی را اللہ اے اعزاز و اے مقام داتا، تو ہمیشی نام معجزہ۔ اور شب معراج واقعہ بیان بی، اے معجزہ ایں۔ پمیشکا ایشی توکا حیران کنیں ہبر بی۔ پیسرا اللہ پاکا منو ترا سمجھائیں۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا۔ سبحان الذي، پاکیں ہما ذات، ہر نقص و عیبا چہ پاکیں رب العالمین، أسرى بعبده ليلا من المسجد الحرام، ہما ذاتا وتی بندہ واجہ محمد رسول اللہ را شپ وقت توکا إلى المسجد الأقصى، مسجد حرام بگر اللہ مسجد اقصی نیمگا بورت، بیت المقدس نیمگا بورت شپ تہا۔ پرچا مکہ چہ بیت المقدس ماہے راہیں۔ مکہ چہ بیت المقدس ماہے راہیں۔ پاک پیغمبر اللہ پاک ہمیں شپ تہا برگائیں۔ پیسرا آیات شروع بوگئیں، گپ واضح بوگئیں۔ سبحان الذي، اللہ پاکیں، اللہ دست ہچ مشکل نہیں۔ اللہ دستا ہچ مشکل نہیں۔ ء دومی نمبر ء بعبده، اینا باندا روچ شما معراج واقعہ بوانے، بلکہ ای بگوش نعوذ باللہ محمد بھی ہم خدائیں۔ نا، اللہ فرمانی بعبده، منی بندہ ایں۔ منی بندہ ایں۔ اچوکہ عیسائی گمراہ بوتا، چہ عیسیٰ علیہ السلام نعوذ باللہ اللہ چکیں۔ چیزی گوشن عیسیٰ علیہ السلام ہم اللہ ایں۔ یہودی ہم گمراہ بوتاں، اشی عزیر علیہ السلام اللہ چکیں۔ ادا واضح بوگا بعبده، او مسلماناں، او منی بنداں، محمد منی اللہ بندہ ایں، بندہ ایں۔ انہیں پہ باندو بیارے من خدائے برابری بکنے۔ منی برگے مقصد چی؟ اللہ گوشی مکا حرم چی چست کو، مسجد اقصی نیمگا بو پرچا؟ سوال ایں پرچا؟ ایشی جواب اللہ من و ترا را وت دیگا ایں۔ چی گوشگا ایں؟ بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ مسجد اقصی ارد و گردا منی اللہ برکت ایر کتا۔ اولی برکت ایشی کہ اودا گیشتر انبیاء، یعنی نبیانی بازیں تعداد اودا دفن ایں۔ گیشتر اکثر نبی، نبیانی بازیں تعدادے ہمودا دفن ایں۔ ٹھیک ہے؟ اور دومی برکت ایشی کہ کش و کرا باغات ہم آباد ایں۔ اور سیمی نمبر اللہ فرمائے، من آیاتنا، من وتی نبیا را ای وجہ معراج کنائینگا تاکہ چیزی نشانی پیش بداری۔ حیران کنیں چیزی پیش بداری، جنت ہم پیش بداری، جہنم ہم پیش بداری۔ ہما مردم کہ دنیا توکا گناہ کنا، قیامت روچا آ ایڈول ایڈول رسوا با، ای چیزان ہم وتی نبی را پیش بداری، تاکہ منی نبی چم وت بگندیتی، وتی امت را حال بدا، تاکہ امت گمراہ مبی، جہنم نیمگا مرو۔ ما ہمے چیزانا پیش دارگ لوٹی، اللہ فرمائنی۔ تو منی واجہ دوست و برات، نو اللہ نبی چی دیست؟ خیالا منی نیمگا کنے۔ اللہ نبی ام ہانی رضی اللہ تعالی عنہا لوگا وابی۔ جبرائیل ات، پرشتانی ہمراہیا، واجہ وابی، شپ وقتیں، واجہ را وابا پادی کت۔ دی یک روایت کہ واجہ حطیم توکا واب بی، واجہ را وابا پاد کن، واجہ را بارت و چاتے زمزم سرا، آنا سورے ترشتے گون بیت، واجہ سینہ مبارک را چاک جننت، زمزم آپا واجہ سینہ مبارک شودگ بیت، دل مبارک، او نور و انوار و برکات مان کنگ بیت۔ پرچا کہ عجیب و غریبی چیز کہ اللہ ایر پیش داری، تاکہ نبی توکا ہما تحمل بہ بی، برداشت بہ بی کہ آنا برداشت کت بکن، آنا برداشت کت بکن۔ تو اے چیز کنگ بوت، پدا واجہ سینہ مبارک دوبارہ دوچگ بوت۔ ہمے واسطہ بعض علماء کرام گوشن گویا زمزم آپ حوض کوثر آپ شتری۔ پرچا کہ واجہ سینہ مبارک حوض کوثر آپ شودگ نہ بوتا، زمزم آپ شودگ بوتا۔ زمزم آپ توکا واجہ دپی لم مانا۔ واجہ یک رندے ڈولے سرا آپ کشے، واجہ وارت، سیرا وارت، ہمے آپ سرت کن، واجہ دپیلے مبارکیں آپ زرتن، زمزم چاہ توکا ریتکا۔ شما پیسرا واقعہ اشکتگا، چار رند واجہ سینہ مبارک شک کنگ بوتا۔ نو ما ہنگو نروی ٹیم کمیں۔ واجہ سینہ مبارک شک کنگ بوت۔ یک جانوری آرگ بوت۔ آ جانور نامیں براق۔ اپسا چی کستریں، ارا چی مستریں۔ اپسا چی کستریں، ارا چی مستریں، اسپیتیں جانور، خوبصورتیں جانور، تو واجہ واسا سواری آرگ بوت۔ سورگا حرکت کنگا لگے، شوخی لگت۔ جبرائیل گو بوشت، تئی سرا مرچی ہما عظیمی ہستی سوار بوگائیں کہ آئی مقابلہ کس کت نہ کن۔ واجہ سوار بوت براکا۔ یک روایت یہ تہا کہ جبرائیل واجہ پشتا بوت۔ یک روایت ہے کہ جبرائیل الگ دیما ہے، واجہ ای سواری تنہا سواری۔ جبرائیل علیہ السلام واجہ پشتا بوت، واجہ سفر شروع۔ واجہ فرمائیں براق اچو تیزا، ہما جاگہ کہ نظر کپی ای قدم ہمودا ایر بی۔ مرچی گپ جلدی باید ذہنا بے، جدید دوریں۔ واجہ کراچی ادا چی من تو گاڑی سرا بروں 8، 9 گھنٹہ راہیں۔ جہاز سرا گھنٹہ 2 گھنٹہ راہیں۔ ٹھیک ہے؟ اور انگا دگہ شریں جہاز بہ بی، گیشتر تو جلدی ہم سر بے۔ اور یکی ڈنی ملک نشتا، 5 منٹ دگہ ما ڈائریکٹ نمبر ملارنے تو آئی ایک ما گپ و ہبر تئی بی، اشتو جلدی۔ ٹھیک ہے نا؟ واجہ فرمانی جانور اچو تیز ہما جاگہ کہ نظر کپت ہمودا ای قدم ایر بوت۔ ما روگاں جبرائیل گو پاک پیغمبر ادا ایرا۔ ما ایرت کہ دو رکعت نفل بوان۔ ما وان۔ گوشی تو زانے کجا جاگہ ہے؟ ما گو انا۔ گوشی اے یثرب ایں۔ اے مچاں گندگا، یثرب مدینہ، تئی ہجرت جاگہ ہمیشی۔ تو انو مکہ ئے نا، تو پدا ہمدا کائے۔ واجہ نفل وانت، واجہ سفر دیما روگا لگے۔ واجہ گوشی ادا ہم بدا، دو رکعت نفل بوان۔ واجہ وانت، چی تو زانے کجام جاگہ ایں؟ گوشی انا، چی کوہ طور ایں، شجر طور ایں، طور سینا ایں۔ واجہ دو رکعت نفل وانت، ہمے جاگہ موسیٰ علیہ السلام اللہ گوں ہم کلام بوتا۔ پدا واجہ سفر جاری، ہاں، گوشی ادا ہم بدار، ادا ہم نماز بوان۔ واجہ نماز وان، چی زانے کجام جاگہ ایں؟ انا، گوشی مدین شعیب علیہ السلام علاقہ ایں۔ پدا واجہ سفر جاری، واجہ گوشی بدار، ادا ہم دو رکعت نفل بوان۔ واجہ دو رکعت نفل وان، کہ تو زانے کجام جاگہ ایں؟ گوشی نا، اے بیت اللحم ایں، ادا عیسیٰ علیہ السلام پیدا بوتا۔ شمارا ادا من یک پوائنٹے دیگ لوٹی۔ مئے شمئے پاکیں پیغمبر سفر کنگا ایں، مختلفیں جاگہ نماز وانگا ایں۔ افسوس ہبرے، باز مردم وترا نمازی ہم سمجھی، سفر ءَ رو نمازاں یلہ داں، نمازاں قضا کن، نمازاں یلہ داں یا نوانی۔ او اگر نوجوان بی بی چاری منا مات و پت نہ گندگا یا گناہ توکا مبتلا بی۔ افسوس ہبرے۔ سفر اللہ آسانی کتا، چارے جاگہ دو بوان، پدا ہم ما وانگا تیار نہیں۔ تو واجہ سفر جاری ایں، واجہ روگا ایں، دیما یک پیریں زالیا آواز دا واجہ را۔ جبرائیل گو چک نہ جنے، واجہ چک نہ جا۔ دیما واجہ روگا ایں، دگہ یکے پیریں مردے واجہ را آواز دا۔ جبرائیل گو چک نہ جنے، واجہ چک نہ جا۔ جبرائیل گو تو زانے پیریں زال کئیں اور پیریں مرد کئیں؟ پیریں مرد شیطان ءَ لوٹیت ترا من وتی نیمگا متوجہ بکنی۔ پیریں زال دنیا ایں، آئی لوٹے ترا ہم من وتی نیمگا متوجہ بکنی۔ تو منی واجہ دوست براتاں، واجہ سفر جاری، واجہ گندگا چیزی مردماں آ دان چنڈاں، ہمے ٹیمبا ای مزن باں، گلہ پدا رونگا انت، پدا دوبارہ مزن بوگا، پدا ای روننت دیما، آ دیما پدا وت تیار بی۔ تو واجہ گو جبرائیل ای کجا مردماں؟ گوشی ای یکیشی مجاہدین، دومی ہما مردم کہ اللہ نام ءَ صدقہ و خیرات کتا، اشانی نیکی 700 گنا چی ہم اللہ زیادہ کتا۔ ای دستا دنت، اللہ گیشتر کنت، اشاں واپس کن دنت۔ ای نیمگا دیگا یا دستیا، دومی دست اللہ چی زورگا۔ ای دستا دیا، ای دست اللہ چی زورگا۔ مارا شیطان گوشی تو اللہ نام خرچ بکن، تی مال ختم بی۔ واجہ را پیش دارگ بوگے، امت را حال بدے، تو اللہ نام دیے نا، ای نیمگا دیگا یا دیم اللہ تی مالا بڑھائنی، برکتی مان کن۔ تئی واسطہ راحت و سکون ذریعہ بنائینی ای مالا را۔ بلے افسوس ہے، بلے مئی گپ میں سمجھا نہیں۔ واجہ دیما روگائیں چاریت، باز اچیں مردماں انا آسن و تانبہ ناخن پر، آسن و تانبہ ناخن پر، آ وتی جسم گوشتارا لڑینگا وت۔ اللہ نبی ءَ جست کو، جبرائیل، ای کجا مردماں؟ گوشی، ہما مردماں دنیا ءِ توکا وتی مسلمان براتانی غیبت کتگا، مسلمان گوارانی غیبت کتا۔ الغیبۃ اشد الزنا، غیبت زنا چہ واجہ فرمائیں گندہ ترین۔ پرچا؟ مردم زنا را گناہ سمجھی، بلے غیبت را گناہ نہ سمجھی۔ اولی صف ءِ تہا نندی تو اے پیش امام غیبت کا۔ اولی صف ءِ تہا نندی، پیش امام غیبت کا۔ اولی صف ءِ تہا نندی، دگرانی غیبت کا۔ ذکر بکن، خاموش بو نا۔ ذکر نہ کنے، خاموش بو۔ پرچا غیبت را گناہ نہ سمجھی، پمیشکا زنا چہ گندہ ترین۔ اے قیامت ءِ روچا اشانا آسن ءُ تانبہ ءِ ناخن پر بی، اے وتی جسم ءِ گوشتا لڑینا۔ مرچی ما گوشیں ما ٹیم پاسی کنگا۔ ٹیم پاسی کنے گڑا مسلمانانا رسوا مکن نا، آنا بدنام مکن۔ اے چون ٹیم پاسی؟ واجہ دیما روگا، واجہ گندگائیں بلائیں لستی مردماں آ دار جمع کنگا، ہمچو دار جمع کتا، چست کت ہم نہ کنا۔ بلے مزید انگا کارگا جمع کنگا۔ واجہ گو جبرائیل، ای کجا مردماں؟ گوشی، یا رسول اللہ، ای ہمے مردماں امانتانا سنبھالت نہ کناں، پدا ہم کس ءَ را وار نہ دیاں، ہر کسی امانت بی وتی کرا ایر کناں، آئی ءَ را وراں، خیانت کناں، ضائع کناں۔ منی واجہ دوست و براتاں، کسی ءَ تئی کرا امانت، مال، چیز ایر کو، آئی ءَ را خیانت مکن۔ تو ہما وقت ءَ لوٹیتی آئی ءَ را واپس بکن بدے۔ باز اچیں چیز ہستاں کہ آئی ءَ ایر کتگ، ہما چیز ترا دیگی ایں، چونکہ پیسہ ایں، پیسہ نہ۔ مثال ءَ برا، تو بلائیں مالداری ئے، تئی کاروبار چلگا ایں، من تئی کرا لک کلدار آورت، ایر کو بطور امانت جمع کو، تو منی لکیں کلدار لگائیں تا کار یا چیزی ءَ، بلے من پدا ہپت روچ بعد اتکو، واجہ منی پیسہ ہم بدے، منا ضرورت ایں، منی کاروبار چلگا ایں، من ترا ڈائریکٹ چیک لکھ کے دا یا ترا پیسہ دگی، لک کلدار چست کو دا، اے ٹھیک ایں۔ اے ستم نہ، ہمے لکی ترا داتگ، ہمے لکانا واپس بکن، اے مسئلہ را بسمجھے۔ ہاں، باقی مردمانی کرا زر ایر کنگ بی، آ ہمے زراں بسنبالی، پرچا کہ تئی کرا دگہ زر نی دیگے، تو اگر اشاں ورے آ کیت منی زراں بدے، نو تو دست سراں واجہ من ماہ انگا بدے، 2 ماہ بدے، 4 ماہ بدے، من تئی زر وارتگ استعمال کتگ۔ نو آئی ضرورت نو چون بکن؟ سمجھے گپ پیدا کی؟ اے آ مسئلہ ما بیان کو، خاص کر بلائیں مالداراں، کاروباری مردماں۔ آنی کہ زر ایر کنے، ہر ٹیم تو بیا زر زورگا تئی واسطہ آسانی تر دنتی، آئی واسطہ مسئلہ نہیں۔ باقی عام مردم اے چیزیں خیال داری بکن۔ تو منی واجہ دوست و برات، اللہ نبی دیما روگا چاری یا سوراخے توکا بلائیں گوکی درت، آ لوٹی دوبارہ میں سوراخ تا بروئی، بلے شت نہ کن۔ واجہ و جبرائیل کجا مردماں؟ چہ ہما مردماں زبان توکا یک اچیں گپے کشنت، لوٹے گپ پر ما دوبارہ واپس بکنے، بلے واپس نہ بی۔ افسوس ہبر ایں، ما دین بابت زبان سر یک اچیں گپے گوشاں، اللہ بابت یا اللہ پرشتانی بابت یا قیامت بابت، مارا معلوم نہیں گپ ما زبان سر کشے آیا منی نکاح پروشت یا انا۔ ما کافر بوتوں یا انا، من دوبارہ کلمہ وانگی یا کہ انا، من نکاح تجدید کنگی یا انا۔ سدی پر نہیں؟ اچی دو دفعہ در کے مذاق کنا، حتیٰ کہ واجہ سنتانی ہم مذاق اڑائنا۔ افسوس ہبرے۔ اگر یکے ریش پر یا یکے پاگ سرائیں تو اے گوانڈو خاموش کنے۔ تو اول اشی تو وت سرا بکتیں، اگر نہ کتگا، اے مذاق ما اڑائیں۔ تو اگر سنت ندارے، سنت مذاق ما اڑائیں۔ ایشی چہ مردم ایمان رو۔ علماء مفتیاں جست بکنے۔ تو منی واجہ دوست و براتاں، اللہ نبی دیما روگائیں، واجہ گندگائیں، باز اچیں مردمانی جسم کینچی ذریعہ کاٹگ بوگائیں۔ آنی جسم کینچی ذریعہ کاٹگ بوگائیں، جسم گوشت، پوست کاٹگ بوگائیں۔ آ پریاد کنگا۔ اللہ نبی جست کو، جبرائیل کجا مردماں؟ چی ہما مردماں دنیا توکا وترا شوق کتا یا زینت اختیار کتا، ای وجہ کہ ما زنا بکنیں، مردمانا وتی نیمگا متوجہ بکنیں۔ گناہ واسطہ وترا سینگار کتا، شوق و زینت اختیار کتا، تاکہ مردم مئے نیمگا متوجہ بباں، تاکہ ما گناہ بکنیں یا زنا بکنیں۔ چاہے مردینی بیشار، جنی آدمی بیشار، وترا سینگار کن، بازار یلہ بی تاکہ مردی آدم مئے نیمگا متوجہ بباں۔ ہاں؟ تو منی واجہ دوست و براتاں، قیامت روچا ای سزا ہمیش انت کہ اللہ نبی وتی امت را حال دیگا۔ ای وڑی ہزاراں مردم ہست منی واجہ دوست و براتاں، ہمی نیتا تری تو وترا شو شاہدہ کن تاکہ مردم منی نیمگا متوجہ بباں۔ حالانکہ اللہ نبی ای وڑی مردمانا لعنت ہم داتا، لعن اللہ الناظر والمنظور الیہ۔ واجہ فرمائے، لعنت ببا ہما مردمانی سرا، بد نظری کاں یا وترا بد نظری واسطہ پیش کاں، سینگار کتا، زینت اختیار کتا، ای نیتا کہ مردم منی نیمگا متوجہ ببا یا منی جالے تا بپساں۔ ہاں؟ باقی شریں گدے گورا کنگ، شریں سواری سوار بوگ، شریعت را منع نہ کن۔ او واجہ فرمائے، اللہ جمالی او جمالیہ، خوبصورتی زینت اللہ پسند کن۔ شریں گد گورا بکن، شریں سواری سوار ببو، بلے وترا اللہ بندہ عاجزی بسمجھ۔ نیت تکبر مبی، گمنڈ مبی، غرور مبی، نیت صاف ببی، بس نیت صحیح بکن۔ اناں من وتی روبار ءَ دگرے سر دبائینگ لوٹی، اے مبی۔ تو منی واجہ دوست و براتاں، اللہ نبی دیما روگا انت، واجہ گندگا انت، باز اچیں مردماں آنی سرے تا سنگ جنگ بوگا انت، آنی سر تش تش بوگا، آ پریاد کنگا۔ وہدے پرشتہ ہمے سنگانا چست کنا، آنی سر پدا دوبارہ جوڑ بی، پدا پرشتہ سنگ جنا، آنی سر پدا پرشی۔ تو جبرائیل واجہ جست کو، جبرائیل ای کجا مردماں؟ شی ہما مردماں ہمے سرے ذریعہ اللہ را سجدہ نہ کتا، پرد نماز انت تو سستی کتا۔ مرچی منی واجہ دوست و براتاں، ا قرآن اندازی بی بی نا، میں نام تو مسلمان ہی ہستیں، باقی اگر ای اوٹ بی بی واجہ کلمہ وانوک والا چچکا، نماز وانوک والا چچکا، منی الا کلمہ وانوک والا زیادہ با، نمازی کم با۔ پچہ کلمہ اگر یا بازاری تو کا 100 مردم کلمہ وانتا، ایشن تو کا 20 مردم نماز وانی وانی، باقی 80 مردم نماز نہ وانی۔ یا ای جمعہ و پرا جمعہ نماز وانی، یا ای رمضان و پرا رمضان نماز وانی، یا ای عید و پرا عید نماز وانی۔ حالانکہ واجہ فرمائے نماز دین ستون و پادگی، منی واجہ دوست و براتا۔ نماز وانگا ترا باز فائدہ بی۔ اور مردم نماز ہم بسکی بوانی، مسجد پہ بوانی۔ اگر عذری یا بیماری یا تکلیفی یا مسجد آتک نہ کنے، آ دگی ہبریں۔ اگر عذر نی، چیز نی، مسجد نماز آغا گو جماعت نماز وانگ، ای واجبیں۔ کسی یلہ داں جماعت را بغیر عذرا گناہگار بی۔ تو لہذا ہر مردم کہ نماز تا سستی کن، قیامت روچا آئی سزا ہمیشی۔ نماز بابت من پیسر ہم بیان کتگ بوتا، اے بابت کہ من شی تشریح نہ کنی۔ تو ہمیں پیما واجہ دیما روگائیں، چاری یک نیمگیا آمگیں گوشتیں، آ بدبوداریں گوشتاں، آ دومی نیمگا شریں گوشتاں، صافیں گوشتاں، پکتگیں گوشتاں، اور باز مردماں، باز قومیں مردماں، بلائیں ٹولی صافیں گوشت را یل داتا، ہمیں مرداریں گوشت کہ بدیں بو کنگا، ہمیشنا ورگا۔ اللہ نبی فرمائے، جبرائیل ای کجام مردماں؟ صافائیں گوشت موجودیں، اشیارا یلہ کتا، بدبوداریں گوشت ورگا۔ جبرائیل گو، تئی امت ہما جنین و مردینا، مردینا نکاح جنین، پاکیں جنین، پاکیں گوشت آئی نکاح موجودیں، حلالیں جنین۔ اشیا چی باوجود دگی نیمگا رو زنا و بدکاری کا۔ ہما جنی آدم مرد موجودیں حلالیں، اشیا چی ہٹ کے پدا ہم دگی بچکنے گما رشتہ قائم کن، گناہ توکا مبتلا بی، قیامت روچا آئی را ای سزا رسی۔ حدیث شریف تہا کہ یک مردمیا بدیں فعل کتا، توبہ نہ کتا، توبہ نہ کتا و بغیر توبہ مرتا، قیامت روچا قبرا چی پاد کئی، شرمگاہ چی ریم و ہون در کے پٹان بیت روتے۔ تو منی واجہ دوست و برات، اگر انسان چی کمی بیشی بوتا، اللہ بارگاہ توبہ بکن، توبہ دروازگ پچے۔ واجہ فرمائے، بہترین گناہگار ہمائیں، آ گناہ بی آ توبہ کن، بہترین گناہگار ہمائیں۔ اللہ نبی ای مردمانی تعریف کتا کہ بہترین گناہگار ہمائیں، گناہ بی، کمی بی، بیشی بی، اللہ بارگاہ توبہ کن، یا اللہ، منی توکا کمی بو، بیشی بو، منا معاف بکن۔ اللہ ای بندارا دوست داری، وتی محبوب بنائی۔ اشی اللہ دوست داری۔ انسان بغیر گناہ کمی و بیشی نہ بی، بلے شتریں گناہگار ہمائیں، گناہ تذکرہ مکن، گناہ شیئر مکن، او اللہ بارگاہ توبہ بکن، عزم و ارادہ بکن، آئندہ من گناہ نہ کنی، اگر گناہ بو پدا توبہ بکن، پدا توبہ بکن۔ ہما جاگہ رو کہ گناہ توکا مبتلا بی، ہما سنگت گما نند و نیاد کن گناہ توکا مبتلا بی، آ جاگہ سنگت را بدل بکن۔ تاکہ آئی ذریعہ گناہ توکا مبتلا مہ بی۔ اے توبہ شرائط ہیں توکا یک شرائطی منی واجہ دوست و براتا۔ توبہ شرائط توکا اے ہم یک شرائطی۔ پرچا ماحول اثر کپی، سنگت دوست اثر یک دومی کپی۔ تو ہمیں پیما منی واجہ دوست و براتا، اگر آ سنگتا را بدیں سنگت ہمراہ داری کا، گڑا آئی نوست آئی توکا کے منتقل بی۔ اگر یک مردمی چرسی و ہیرونیانی شرابیانی گما نند و نیاد بکا، لازم آئی اثر آئی توکا کیت، باند روچ ہم دپا کن کشی کو۔ تو ہمیں پہ منی واجہ دوست و براتاں، اللہ نبی دیما روگائیں۔ چاری باز اچھی مردماں ہما درتگیں گد نہیں کہ ما شما آکوٹ سر دوری دیاں، ٹونگ ٹونگی درتا، ہمے وڑیں گد آنی کسانی و مزنیں پیشاپ جاگہ، شرمگاہ جاگہ بستا، آئی جہنم ءِ زقوم، ان شجرۃ الزقوم، اے جہنم ءِ یک درچکے، واجہ فرمائیت اگر اشی یک قطرہ ای دنیا ءِ توکا دور دیگ بی، دنیا ءِ پورے مردم اشی ءِ وجہ چی سڑنت و ختم باں۔ من تو تینزاپ ءَ را بچاراں برداشت نہ بی، آ اللہ ءِ عذاب ءَ چے پیما برداشت بیت۔ تو منی واجہ دوست و براتاں، من تو زلزلہ اگر 2 منٹ یک علاقہ یا بی بی نا، آ جاگہ بچار آ ویران جوڑ بی، اللہ ءِ عذابی نا۔ تو زقوم ہمے پیما یک عذابیں۔ واجہ فرمائنت، ای ہمے آیانی شرمگاہ درتگیں گد بستا، او ضریع، ای ہم جہنم ءِ یک عذابیں، قرآن ءِ توکا تذکرہ موجود ایں۔ زقوم اور ضریع ہمے جہنم ءِ درچک و دار و سنگانا ورگا۔ واجہ گوئی کجام مردما؟ چی یا رسول اللہ، ہمے مردم وتی مال ءِ زکات نہ دیوک والا۔ اللہ مال داتا، سال ءِ سرا زکات دیگی، ہم زکات دیگا تیار نہ، قیامت روچانی سزا ہمیش۔ اللہ چیچو آسانی کتا منی واجہ دوست و براتاں، لکھ کلدار ءِ سرا 2500 سال ءِ سرا یک تقسیم بکا، مشکل یا برے؟ 2500 کلدار منی واجہ دوست و براتاں، مئے شمئے چکانی فیس ایں اسکول ءِ۔ 2500 کلدار مئے شمئے اسکول ءِ چکانی گاڑی ءِ سواری ءِ کرایہ منی واجہ دوست و براتاں۔ 2500 کلدار مئے شمئے موبائل ءِ کارڈ و بیلنس آں۔ 30,000 ءِ موبائل ہر چکا را گونی۔ 2500 کلدار مئے جوڑی گد و چمپلاں۔ بلے سال ءِ سرا اللہ ءَ لوٹگا ایں، تو ایشان ہر ماہ وتی سرا خرچ کنگا ئے، روزانہ وتی سرا خرچ کنگا ئے، بلے سال ءِ سرا بدے غریب و مسکیناں، جنوزام و بزکارانا، ما ایشی دیگا ہم تیار نیاں منی واجہ دوست و براتاں۔ اللہ ءِ قسم منی واجہ دوست و براتاں، ای دور ءِ توکا اچے مردم آ، بلکہ مانی ما پراٹا نہ دیستا، چاہ و بسکوٹ و ٹوس ورگا چکانا وارینگا۔ من زانی نی۔ منی تئی پراٹے ہمراہی ءَ شریں شریں دگہ ایک و چولا گا۔ ہچیں غریب منی واجہ دوست و براتاں، نہ زاناں گیس ءِ نام چی ایں، سلنڈر چی ایں، آ دار بیچارہ روچی دو دو بنڈل دار زوراں۔ ترا اللہ مال داتا، تئی اللہ امتحان ءَ گرگا ایں۔ تئی امتحان ہمیشی، ہمیں مال ءِ سرا وتی سرا ہم خرچ بکا، اولادانی سرا ہم خرچ بکا، چکانی سرا ہم خرچ بکا، سال پورا بی وتی ہمیں مال ءِ حساب ءَ را بجا، سریں کاروبار تجارت کنگا ئے، ہمیچو تئی بنا غریب و مسکین جنوزام بدے، چاہے وتی رشتہ داراں بدے، منع نہیں۔ وتی گواراں ہم دات کنے، وتی براتاں ہم دات کنے، تروزتک و ناکوزتکاں دات کنے۔ اگر آ مستحقاں، غریباں، ستم نہیں بردگی یک کرا بدے۔ تو ایشاں کنے، تئی بازار ءِ توکا، تئی رشتہ داراں توکا محبت ہم قائم بی، اور آ ہم خوش باں، آنی لوگا آسے روک بیا، تو چیچو نیک دعائی کنا، اور اللہ ترا چی راضی بی۔ قیامت روچ تری مال بلکہ حساب ہم نہ بی، تئی کوپگ ہم سبک بی۔ بلے مرچی منی واجہ دوست و براتاں، مسلمان اگر اے بابت بگوشا ناراض بی۔ تو اللہ ءِ نبی دیما روگا، واجہ گندگائیں، دو روایت کشی توکا، واجہ گندگائیں، چے گندگائیں؟ بعض مردم بلائیں ٹریں لاپاں لوگے برابری اور آئیں لاپے توکا مار ماں ڈنا چی ظاہر بوگا۔ یک روایت، دومی روایت ہستے، بلائیں نہری توکا اوشنا کنگائیں۔ اے وہدی نہرے لمبا کہ دی پرشتہ بلائیں سنگا جنائیں دپا مانی کنت۔ تو کم صبر کن۔ دپا روت ایشانی۔ واجہ فرمائے، جبرائیل کجام مردماں کہ بلائیں ٹریں ایشانی لاپاں، لاپاں توکا مار ایشانا ڈنگ جنگا، شی ہمیشاں سود کوراں۔ مرچی مسلمان گوشی واجہ بغیر سودا کاروبار نہ چلی۔ تو منی واجہ دوست و براتا، اللہ ترا، اللہ یا چیزی حرام کتا، بحث مباحثہ مکن۔ اللہ گوشتا گوارے گما ماتے گما نکاح نہ بی، نو تو بحث مباحثہ مکن۔ ترا سودے بابت منع کنگ بوتا، ایشی توکا بازیں حکمت و ہستے اور دگہ خرابی ہم نقصان ہست کہ تو سود ورے۔ اگر عقل تقاضا چی، تو 6 لکھ کلدار اگر بینکا لون زو، آ ترا برزا چی 8 لکھ ہم کاٹی۔ تو اگر بچارے منی واجہ دوست و براتا، کاروبار اللہ پاک حلال کتا، سودار اللہ پاک حرام کتا۔ اگر ہما بینک ترا معلومی، میزان بینک بابت چیزی علماء کرام گوشت، اگر تو زانے یہ معلومات بکا، آئیے اگر آ سودا چی پاکیں، صحیح طریقہ کاروبار کن تو جست کن، معلوم کن، واجہ من تر وتی پیساں جمع کنگا، کجا خرچی کنے یکے۔ دومی نمبر آتی نقصان توکا تو شامل بہ بے۔ پچا باقی بینک زر جمع کنے، آ تو نقصان توکا شامل نہ۔ میزان بینک یک رولی ہمیشہ کہ تو نقصان توکا تو شامل ہے، تئی پیساں کاروبار کن، اگر نقصان بی تو گونے گون۔ اور یہ ہم معلومات بکن منی پیساں کجا لگائنے، جائزیں کار یا ناجائزیں کار، علماء معلوم بکن، اگر آ کاروبار او جائز تو ٹھیک ہے، اور باقی ناجائز تو ناجائز ہے۔ باقی منی واجہ دوست و براتاں، مردم سودا چی بہ بچی۔ اے بلائیں گناہ ایں، تو لہذا مردم ایشی چہ بہ بچی۔ واجہ مسجد چندہ ایں، مارا گاڈر و ٹیگریں ضرورت ایں، تو لہذا وتی حصہ را مان بکنے، ہر رو ما اے بابت گپ بجیں، ٹیم ہم کم ایں، لہذا شریں تعاون بکنے، مئے کار ہمیں وجہ اوشتتا۔ تو منی واجہ دوست و برادر، اگر کسی سود وارتا توبہ بکن اللہ بارگاہ، اللہ ایرا معاف کن۔ دنیا توکا اگر یکے شرک کتا، سود چہ مستریں گناہ شرک ایں، اگر کسی آئی کتا اللہ کرا توبہ کن، اللہ ایرا معاف کن۔ تو منی واجہ دوست و براتا، گناہ رے واسطہ جواز در مگیج کہ یہ حلال ایں، پرچہ ناجائز ایں، بحث و مباحثہ کنگ لگے کن، ایشی چہ تئی ایمان رو۔ تو نقصان توکا روے منی واجہ دوست و براتا۔ بحث و مباحثہ مکن، وتی کمیا بہ من، وتی غلطیا بہ من، گڑا ترا توبہ نصیب بی۔ اگر کمی و غلطیا نہ منے، توبہ نصیب نہ بی۔ او قرآن توکا ہستیں، قیامت روچ سودخور قبرا چہ پاد کاں لیٹ وران باں۔ نہ یک جنی بگی لیٹ وران بی، یہ ہمیں مردم کہ دنیا توکا سود وارتا منی واجہ دوست و براتا۔ او قرآن توکا اللہ فرمانی سودخورے گما من اللہ اعلان جنگی۔ من تو ظاہر ہمیں معلوم بی کہ ما سود زورگاں، ورگاں، کاروبار کنگاں، منی مال زیادہ بوگائیں، بلے یہ بے برکت بی۔ کوچک گیشتر چک داں، پیشی گیشتر چک داں، بلے پسانی رمگا، بلے کوچک ہچو نگندے کہ ہچو پس ہستے۔ پرچا حلال ایں توکا اللہ برکت مان کتا، حرام ایں توکا برکت مان نی۔ ء دومی نمبر واجہ دیما روگائیں چاری، باز مردمانا اشتری لونس پیر، آسے اشکر ورگا۔ اللہ نبی جست کو جبرائیل ای کجا مردما؟ شی یا رسول اللہ، ای ہما مردما یتیمانی مال وارتا۔ اللہ معاف بکا، اگر تئی برات وفات بو، چک کسانا تئی برات ات، برات چک کسانا، تو بغیر چورا، چورا کسانا آنی اجازت بے نہیں۔ اگر آ بالغاں، آنی بغیر اجازت تو تئی برات مالا بزورے مسیتی ہم بہ بندے یا خیرات بکنے ہم جائز نہیں۔ پرچا مال تئی نہیں، مال چورانی نو۔ بلے تئی برات ملکیت، تئی ملکیت توکا نہیں۔ ہاں، تو برات نیت خیرات کنے گڑا وتی پیساں چی بکا۔ ای چورانی اور جنین حقاں۔ اللہ معاف بکن، چوک نابالغ ما ہمیں چورانی پیساں زوراں، مسیت تو نہ بنداں، چل و سے پاتیا کناں۔ اولی چل و سے پاتیا شریعت توکا یقینی، دومی چی ما چورانی مال از لاکھانی لاکھ، 2-2 لاکھ کلدار ہمیں ورگے سرا لگائنا، رسما را پورا کنا۔ افسوس یا بنی۔ چورا مالاں تو مسیتی بس نہ کنے۔ اگر چورا نابالغاں بغیر جستا، پچے نابالغ اجازت بے نہیں، آ دادا من چی کنگا، چی بوگا۔ ہاں، بالغ بو، اجازتی دا، تو واجہ میں پتے جاگہ، ما راضی ہاں، میں پیساں تو مسجد بند ترا اجازتی۔ تو منی واجہ دوست و براتاں، ہرچی من گوشت شما گوش داشت، اللہ پاک منا اور شمارا عمل توفیق بدا۔ دیمے جمعہ اللہ زندگی دا، ہمدا من وتی بیانا شروع کنی، معراج پوریں واقعہ را بیان کنی، کوشش کنی منی واجہ دوست و براتاں ملا بیائے۔ تو لہذا مردم ہما گناہ و غلطی توکا مبتلا بوتا، تو